دارنگی خبر اکرلے ایوب علیہ السلام پوشلو چی داخل عین نے دخبلی بی بی نڈیر سخ ناراض شلو بی بی دادا اللہ دشمنو مادار اللہ رضو جلال پہ امتحان کے فیل کول واری اے زما بی بی دا اللہ دا دشمن سر خبری کری دی دا اللہ دا دشمن سر دی ملاقات کرے دے اے بی بی کد اللہ جوڑ کما نظما دے پزا دا ربانی قسم وچ زبتا سلرگی ورحمان دا دین باچی کل دا حسب معمول نخبل کار پغرز پسی روان شولا لعین و تپلار کی دل سال پشکل ولارو وی اے بی بی ستالا اسم سوچ پزیل دے اتلس کال دی دخاول خدمتو نو کرل دخاول سر دی تکلیفو نتیر کرل دخاول سر دی دا زحمتو نتیر کرل دخاول سر دی دا سخت عمرو نتیر کرل دا غین علاوہ رنگ رنگ خدمتو ندی دخاول دا پارو کرل او دا غین باوجود دل بیا سزام در کول غاری نو زمو ملا دا داسی خاون سرخ عمر دیر گران دے کہ کم خاون تا دا خدمتو نکیو بیان دل سزا در کول غاری دا ایوب علیہ السلام بی بی مبارک پوشولا کہ داخل عین دے معلومی گی دا چی مالا اللہ رضو جلالیو دلوی اجر مقرر کرے چی صدا اللہ دلبی خدمت تبلا رائمہ او دال اینا دا حقین من کل غاری پلعین بانی حس غم غرض نلرلو اخفل کار پسی بی بی مبارک دا حمت ملا تڑی دا استقامت ملا تڑی دا اللہ من جلال دا بندہ دا ایوب علیہ السلام پا خدمت کی بیاہ عبادی طرف طرفان شولا اللہ من جلال جل جلالہ خپل مقرب پرشترا لیگی اے زمان مقربی پرشتی لالشا پدے دوران کی دا ایوب علیہ السلام دا بیماری اتلس کال شوی دی حتی چی بیماری دور حتی سیوا شولا تمام اندامن ہی کار پری خودنو ایوب علیہ السلام ظلم مبارک او دا غخل مبارک دا اللہ پر ذکر بانی مشغولا پدی دوران کے ایوب علیہ السلام درخواست تیار سنو چی کریمہ جب استاد ذکر استاد بند گئی استاد رضا کے دو دے پارلوی سبب دے او داشت چکم دے نو داستاد یا دنیا لوی مرکز دے ما پر اخبر لکستا من سات لیلا پجب ہم استا ذکر جاری سات لے کریمہ اس میں پاگے اندامن بانی بیماری لگی کہ کم اندامن استا پا ذکر استا پا بندہ گئی کہ اہم کارکردگی ادا کئی ایوب علیہ السلام دا اللہ رضو جلال دربار کی درخواست کرلو کریمہ زد شیطان پا وجبانی پا بیماری بانی کا کرشوے ماں نہ پدنگ ٹیم کی ایوب علیہ السلام درخواست کئی چی اللہ رضو جلال جل جلالہ پا سورة الانبیاء کی وَغُلَّ سمرکو کی رب لازان داسی فرمائی وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين اے زما کریمہ اللہ رب جلال فرمائی او یا کا واقعہ ایوب علیہ السلام چی ایوب علیہ السلام خبر رب تدرخواست کرلو کریمہ دو شیطان مستکڑے ما زرنزو بیماری مستکڑے ما او تبہتر رحم کون کے در ہم کارزنی
اللہ رب الجلال ایوب علیہ السلام دغ فریاد ووریدلو اللہ رب الجلال جل جلالہ فرشتہ رالیگی چہ اے زما فرشتی لارشا او زما پا نبی بان سلام وا چہ اے زما پیغمبرہ اے زما جلیل القدر پیغمبرہ اے زما صابر بندہ اے زما شاکر بندہ اے زما محبوبہ اے زما دوستا اللہ رب الجلال اول سلام رالی گلے اے دا اللہ رسولا اللہ رب الجلال جل جلالہ فرمائی تدے دا اخبل اخبر مبارک بزمک بانی وہا اللہ رب الجلال جل جلالہ بپہغ باندی یو چنرا سرگند کی دادا پیغمبران شان دے دادا اللہ دا دوستان شان دے دادا پیغمبران موجزرا لکا سنگ چی اسماعیل علیہ السلام پی وحلی اللہ آب زمزم جاری کلا دغرن ایوب علیہ السلام چی کلخ پی وحلی نو اللہ رب الجلال پہغ دے باندی اوچی نرا سرگنکا دا اللہ رب الجلال جل جلالہ دغ مقربی پرشتی ولد جنت ندو انار روڑی دی ایوب علیہ السلام کی کلخ بوالن اللہ رب الجلال چی نجاری کرلا مقربی پرشتی ولہغ انار ورکرلا ایوب علیہ السلام کہ کم ٹیم کے خیخ مبارک وحلا اللہ رب الجلال لہاگی نہ گرمی چینی را جاری کرلی گرمی ابرنوت لی پاگے کی ایوب علیہ السلام لمبل کلے چی گسخ بوحلا اللہ رب الجلال لہاگی دین یخ چین جاری کرلا دا اللہ پیغمبر تہا فرشتوئی پدی گرم ابو کی علمہ او ددی یخوبون ابوس کا اللہ رب الجلال جل جلالہ بستا طول مشکلات آسان کی ایوب علیہ السلام کی کلد عمل کلو نو جبریل علیہ السلام یا حالی پرشتی ولد جنت انار ورلان نکلی بل تاریخ لکی کہ ایوب علیہ السلام پا گرموبو کی علمبل نو اللہ رب الجلال ظاہری بدن جوڑ کر او چی دا حقی یخی چینی نے ابوس کرنے اللہ رب الجلال باطنی بیماری طول ختم کلا اللہ رب الجلال جل جلالہ نبی جوڑش ایوب علیہ السلام جوڑش لو تاریخ میں کت گلنو چی کلوی ایوب علیہ السلام جوڑش دے ٹیم کی رحمت بی بی دخبل خدمت نہ پارے شویدہ دخبل خدمت نہ پارے شویدہ دے ٹیم کی راروان شلا اللہ رب الجلال جل جلالہ دا پیغمبر بی بی چی کل میدان ترالا او ہاگی جنگل لڑا گچی بکم جنگل کی بے خاون ناستو درخواجو کا کریمہ او دلوی خدای ندلو گے شما ما خو خاون دل دستا پاسر بانی پریخیو ستا خدای تمسپار لیو کریم دما حقا خاون چرتکی لار بے پا خاون پسی دمینیو سو آوازو ندافسوز لگوی چی خاون دا سی معلومیگی جوڑ شرم خانو لانو خورلی خاون دا سی معلومیگی جوڑ اسمکران جوندے خورلی پدے کی ناگہانا دشت بیا باندے پا دشت بیا بان کی دنسان آواز تلری پوری دا آواز رحمت بی بی دا ایوب علیہ السلام وگن مبارک ترو رسید حضین ایوب علیہ السلام جواب ورکی دا اللہ دا پیغمبر بی بی سمجھ لسی تم رقم جلے نو دا ایوب علیہ السلام بی بی مبارک پہاڑی طرف باندی منکی منڈی وحلی ناگہانا دا اللہ رب الجلال جل جلالہ دا پیغمبر سر ملو شلا چوے قتل خاول مبارک پاکی محتر جامی دا جنت چولی اللہ رب الجلال ولداغی نخشت زوانی ورکڑیوا اللہ رب الجلال ولداغی پا دوچن حسن ورکڑو رب العزال جل جلالہ ایوب علیہ السلام لدوبار زوانی ورکڑیوا رحمت بی بی یودم سادر دزان لتو کزان پٹکا ایوب علیہ السلام تو بی بی ما پی جن کنا
بی بی وتوی اے ظلمی نور دل پی جنم خستر کی دی دما دخاول پشانتی دی اللہ رب الجلال جل جلالہ دا پیغمبر پا خدمت باندی خبر کرم دا اللہ رب الجلال پیغمبر پا بی بی باندی کئی دو انعاماتی پا ایوب علیہ السلام باندی بیوک دو انعاماتی پر حمد بی بی باندی بیوک رمبے انعام دا اللہ رب الجلال دا ایوب علیہ السلام ہو رہی دا ایوب علیہ السلام چکم اسمکتنا اللہ رب الجلال پہ امتحان کیا گستوا اللہ رب الجلال پیغمبر پدغ اسمکو کی زانلہ میدانو نہ جوڑ کرو کہ پیو میدان کی بے غنمان ساتل پبل میدان کی بے اربش ساتلی دا اللہ رب الجلال کرمم دس سرسنوی دا اللہ رب الجلال فضلم دس سرسنوی دا اللہ رب الجلال مہربان گن دس سرسمنی پکم میدان کی بے چی غنمان پراتو اللہ پہر میدان بانے دس روز باران کنی پکم میدان کی بچی دور بشی پرتیوی اللہ پہر میدان بانے دس روز باران کنو ادرم انعام پہ اللہ رب الجلال دو کچھ زوانی والا دوبارہ ورکا بل العام پیدا وکچ اللہ رب الجلال جل جلالہ ولا حسن دوبارہ ورک بل العام پیدا وکچ اللہ رب الجلال جل جلالہ وتوہر علیگی اے دما پیغمبر کچرت داغواری جزتا لہا اولاد بیادر کما کچرت داغواری جزتا لہا لون بیادر کما کچرت داغواری جزتا لہا انجام دا برکدر کما نو اے دما پیغمبر دا ما تگرانن دا ما تجیر آسان دا رکچ ما تمام کائنات سمکی اسماننا آخرت و دنیا کل باندې پیدا کردا دا اللہ رب الجلال جل جلالہ پیغمبر علیہ السلام چی کل دا خبری وتوکلی بی بی وتوی نور دی نبی جنم خستر کی دی زمان دا خاول پشانتی دی ایوب علیہ السلام وتپخندا شلو چھے دما بی بی پدی دشت بیابان چیز پکاو کی بروتما اللہ رب الجلال جل جلالہ دن نشن باغو نجوڑ کلائی اے دما بی بی زستا خاول دما نو دی ٹیم کی رحمت دی بیڈیر خوشحال شلا او دا اللہ رب الجلال جل جلالہ پدر بار ربوبیت کی تشکر دا پارا او دا شکرانی ادا کل دا پارا تنجو لگولو اللہ رب الجلال پیغمبر علیہ السلام محبوب دا اللہ جلیل القدر پیغمبر دا اللہ جل جلالہ اگر محبوب کی پدی تکالیف بان صبرک رب العزال جل جلالہ ولا دوبارہ زوانی چورکا بیاد آغین آباد 13 ویخ کال اللہ رب الجلال بیاد بادشاہی دوران تیر کنو رحمت بی بلا اللہ رب الجلال دوبارہ زوانی بیاد نکلا او دا حاغی رحمت بی بلا ولا اللہ اگر تمام اولاد حل عمر بیاور کا جسم رے پدر امتحان کی وفا شوی اے گلو اللہ رب الجلال جل جلالہ پیغمبر خبری بی بی تیو زما بی بی او زما دجل مرگریا اے زما بی بی استاد ماڑی خدمت نکلی تا ما سر دیر تکالیف او دیر پریشانی برداشت کری فکتا تیادن ما پا بیمارے کیو قسم خور لیو کہا قسم دت یاد بھی ماویل چیز کل جوڑ شند بتا سنگر کی وہما اے بی بی کہا قسم زیادہ نکم نظمہ بیاد خیانت کو ان کی ذنگر زما بیا ماں کی خیانت پیدا کی ہر قسم بزما پزیمہ بانے پاتشی اے بی بی زبنم تاسن لرگی وہما دا اللہ رب الجلال جل جلالہ دربار تجکل دا پیغام رسیدو رب العزال جل جلالہ تو فرمائی وَخُذْ بِيَدِكَ ضِغْفًا فَاضْرِبْ بِهِ وَلَا تَحْنَثْ اے زما پیغمبرا گرے پام کا پگٹو لرگو دی بیون وحی دسل ڈکن آیو کودا دسل لختن آیو کودا دارا جم کا اسل ڈکی تیار کا
داغه نه یو کو د جوړه کا او هغه کو د باندې دی یو بي بي له یو گزار ورکا دا بز په سلو کړو وهلو باندې قبول کما ګل ایوب علیہ الصلوۃ والسلام شپږ د بل وشل کال ژوندو با داغه نه چې کله په شګرو د شام په وطن کې ایوب علیہ الصلوۃ والسلام په حران نکلی کې په حران باشه کې دفن شلو دنه چې رستو کوم اولاد پاتیو هغه په حق لان د شریعت باندې روانو ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ رب الجلال جل جلاله فرمائی خامخا پتا سبحان ازمائش کوما هغه بیا لګوي یا بیر د دشمن وی یا به تکلیف د نفس یا با ضرر د بیوی اللہ رب الجلال جل جلاله فرمائی چاچی پدی قسم سی زربان صبر کو سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شریعت دا مسئلہ دا گلو کہ نام کا ہر سمن عبادت گزار بھی خود مصیبت کا ان کی دا صابر سری دا حقا یو گینٹے اگر مصیبت بانی صبر کولو باندی اگر تا حقا مقابل آوی کی چاگر عبادت گزار تم نملاوی گی ذکر فرمائی دا ان شکرتم لازیدنکم کتا سی زمادہ نعمتن شکریہ ادا کی دا نور سیوا کما او کزما پا مصیبت مصبر کنو زبستاس مر گرے اللہ رب الجلال ایوب علیہ السلام توہی کئی اے زما پیغمبرا دا ٹھیک تا چی تا تا دلی تکلیف رسیدلو تا تا لو یا پریشانی در رسیدلا خدا زما دا محبت یون اظہارو دا زما دا من یون اظہارو دا دی امتحان دا پارا دا دی تکالیف دا پارا مانا او یو پیغمبرانو درخواست کرے خما دا تکلیف و دا پریشانی ستا دا پارا خور گلنو اوریدونکو د مولانا احسان الله حسین صاحب په आवाज د ایوب علیہ السلام کیسه اثر ته ورسېده او د دې نه پس د یوسف علیہ السلام کیسه را روانه ده ان شاء الله زر براشي د دې کیسټ او د دې نه علاوه د هر قسم دینی تقریرونو او د ناتونو د کیسټ لپاره د دکان پته یاد لرئ شیر ولی خان کیسټ هاوس کیسه خانه ناشاتا کباڑی بازار د جمشید ہوٹل دلان دی دکان نمبر اتم د شیر ولی خان دکان اللہ ذوالجلال جل جلالہ درنگ نور بندگان دی چاہی دا اللہ رب الجلال جل جلالہ دا بندگی دا پارا ہر قسم تکلیف نہ برداشت کری جو پاگی بانی صبر نہ کری دی دا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زمانی مبارک نوران دی دا اللہ رب الجلال جل جلالہ دا یو عظیم انسان دا یو معصوم واقع اللہ رب الجلال جل جلالہ دا ہر معصوم دا زندگی و جلکم اللہ پا قرآن کی بیان کر دے گلنو دا شام پالا کٹیو بادشاہ دا ہر بادشاہ دب پہر طرف باندھ خورا دغه بادشاہ د سره او جادوگر ساتلو د پاره د دې ساتلو کو دشمن په ما باندې حمله کوي نو تب د خپل جادو حربي استعمالوي او وخت پیریدلو جادوگر بوډا شلو جادوگر بادشاہ تر وړاندې نشو د بادشاہ په دربار کې عرض کړلو چې بادشاہ سلامتا مال یو معصوم ذہین پکار دے چزدہ دا جادوگری دا خبر ٹولی حغتو خیمہ پا بادشاہی کی ولیو ذہین حلقو قتلو حغا حلق بابا جان راوست جادوگر تیکین اولو دا جادو حغا خبر بے وتخود لے دا معصوم بطلو رات للو دے بچی پا کملار رات للو دا حاغ لار پخوا کی یو جماعت خانوا یو عبادت خانوا پاگے کی بدا اللہ رب الجلال یو نیک بندن آستو او حاگے دا اللہ رب الجلال بندبا خلق تا دا اللہ رب الجلال وحدانیت بیانو لو دے یو رلی راگے
سوچو کراشد دی درویش او دی عالم او دی راہب بدی مجلس کی کینت دے سوئی دے چکل راگے او دا آگے راہب مجلس کی کینستلو لہذا حق و حقیقت خبری داغی اثر وربانی وشلو دے یوری راگے راہب تکی نستلو و تو یوزم استاد محترمہ رخو یو جادوگر لازم غسر دا جادو خبری دکوما استاد دی خبر یو ڈیلی اثر پا ما بالی غرولو بابا جانا زدانور خبر یو دانور تعلیم تاثر حاصل الغارما معصوم بچی جادوگر لنا وقت لاروی بشی ولدی نا وقت کوئی لارکی لیٹ شما او چکور دبنا وقت لارو وطبیلز استاز لیٹ کما عمر تیرید دا اللہ قدرتن تگورا دا معصوم بچی پا کملار رات للو دا اللہ خمدغا مخلوق بچی پا کملار رات للو یورنی پا دغیلار کی اولو یا بلا پرتدا یا لیو دے یا مار دے یولو اجدہا پرتدا چی خلق دہاغی بلا او دہاغی مصیبت دا وجنا دہی بد دا وجنا ہاگی لار بانی تک را تک بلک دغا معصوم حسب معمول پا دغا لار روان دے خلق و توئی بشیر مدہ دغا بلا یا دغا دلی و دلوار تیر کی دے معصوم دا اللہ پا دن باندی دل اعتمادو دا اللہ پا خدای باندی دل اعتمادو دے ورکوٹی تیگرا آگستا اوے ویل کریما او دلوی خدای ندلو گیشما شاملوی دے خدای دلوی دا کچر دا دی راہب دا دا وحدانیت استاد خدای دا تعلیم پا حقیقت باندیوی نزدا ورکوٹی تیگ گزارما کریمت پدی باندی دا بلا حلاک کا دا لا قدرتن تگور چی حق ورکوٹی تیگ پا حق بلا باندی اولگی دن مردار شوا تسنشولا معصوم خطبو شلو چی دا خو حقیقت دے لیکن پٹول عالم کی پا تمام باشائی کی دا خبر اخورشولا چی یو ورکوٹی معصوم تگورا یو ورکوٹی حلق تگورا ابے پا ورو ورو چاچو بانی ورطی گا گزاریو حغلو یا بلا پی حلاکی گی دا خلقو پہرنو کی دا دی معصوم قدر پیدا شلو دا دنیا خلق بدا دا سلامی لرات لی رب لازال جل جلالو دا خبل قدرت کرشمی دا بندگالو پلاس بانی سرگل دی اللہ رب جلال دمرا کمال تو رسولو چی بیا بدا دا پدعا باندی اللہ راند جوڑول اللہ ببرگیان جوڑول ہر قسم رز بیماری با اللہ جوڑولا دا خبر استاذ تو رسیدلو استاذ اللہ پڑھو گختلو وہی بچی گرے رب لازال دل حق مقام در کچی دغ مقام اللہ معلوم نہ دیرا کرے وہ بچیا کہ ہر سنگ حال نربان راشی خو زمانم او زمان زاد بچاتا نخیر معصوم چی کل دا خبر ورید لا اللہ رب جلال جل جلالہ قدرتن تگورا دا بادشاہ پا دربار کی او سڑے وغم پبرک دسترگو بان جڑندو آغا سڑے والا آگے معصوم تکی ناستلو معصوم تویے دما بشیا زپ دوار استرگو بان روغی ما تم دعو کا جزم جوڑ شما معصوم توی بابا جانا جوڑ زما کار نرے خکول زما کار نرے سترگی ورگول زما کار نرے زب دعا کو ما سترگی کم رب جوڑائی سترگی کم رب ورکی کہ پہاگی ربانی ایمان روڑی نو دعا در تکوما اگر چی دی خبر تکل تیاشن ایمان روڑ رب لازال والسترگی ورکی
ہم نشین بادشاہ کے کل دا بادشاہ دربار تلاڑلو بادشاہ دا خپل وزیر دا ہم نشین روغ استرگی اولی دلی بادشاہ کے لتا پوس کرلو چه دا استرگی رب العزال جل جلالو استا سنگ جوڑ کی اغوات ویو معصوم دے داغت دعا ببرکت بانی لا یزال لا زوال او حقا خودے چه اگل زوال نشتا زحق رب جوڑ کما چونکہ بادشاہ دا خدے خدائی نہ من لو اگر پل ہم نشین رئیسار کا اگل سزا ورکل اگر وط معصوم خود لو بادشاہ اگر معصوم رو بل لو اگر معصوم ازا سر دربار کی کینو لو وطوئی بچیا تاپ کم ربانی ایمان روڑو امام واحد لا شریک ربانی ایمان روڑو چه پاگل کی حس قسم لم کمزوری نشتا بادشاہ معصوم تویداغ وحدانیت پریدا غوط جوابر کی بادشاہ سلامت سمرسا دئی دافی خشت ربو بادشاہ چی چاہتا ملو شنو حغل پکا دی چی درب بندگی پری لگ دی بادشاہ والا سزاور کلچ مات بسڑے خائی چی چا دل دا سبق در کرے دڑیرو سزا گانو نباد دڑیرو تکالیبو نباد دڑیرو صدمو نباد دڑیرو پریشانو نباد دڑیرو سختو نباد معصوم بانے چی کلت تکلیف دا حد نسیواش پریشانی پی دا حد نسیواش لا نو دڑیر مجبورین و تخبل استاد خود لو بادشاہ سلامت اگر استاد ایسار کا فوج ورپسی اولی گئی نوکران ورپسی اولی گئی اگر راہب ازان ترو بلو اگر راہب توی چی او راہبا تدا کم رب خدای منی وی زدلا زوال رب خدای من ما وی دا دین انکارو کو انکار نشم کولے وی زبدی پس منزبانی سری کما راہب توی زدا اللہ رضو الجلال جل جلالو فمین و محبت بانی ہر قسم سختی تا تیار ما گلو چکم ٹیم دے دی خبر تا تیار شو بادشاہ ارڑو گختلا او آغارے والا پسر بانی کی خودلا او ترنم و مبارک پوری پمیز بانی سر کلو کلچ حق راہم شہید سلو بادشاہ اعلانو کو چه دا معصوم دیو غرسو کی لبو دی کہ دا اللہ وحدانیت پری خوندلو دا اللہ بندگی پری خوندلا او زما باشی تسلیم کلا رای ولی زب ولا خشت دے ورکما او کپرین خودلنو دغر دا سکین اعلان دی اغرزوی باشا سلامت خپل نوکران ور سرک بادشاہ ور سرک پل غلامان ور سرک نوکران ور سرک دا معصومی دغرسو کی لبوت للو کلچ معصوم دغرسو کی تو رسیدلو درخواست گئی کریم دلوی خدای نبی لگے شما زما دا پارم تکاوی اے زما کریم زما سوال تورا رب العزال پخربانی طوفان راوست زلزلے پی راوستلا تمام دشمنان اخکت گزار شل او معصوم دغر دسو کی دا پاس روح پاتی شلو کلچ دا دغی مصیبت نرا پارغش دیار آگے دا بادشاہ دربار کی ادری دو بادشاہ نور نوکران ور سرکا چی دا معصوم پا کشتائی کی کینوئی او کشتائی بیا گلولو چکم ٹیم کی دا سنجل لو رسی کد دا اللہ وحدانیت پری خودلو دا اللہ مینے پری خودلا نمران سرے واپس راولی او کچر دغی نمنن نسنتے گزار کئی معصومی پا کشتائی کی کینولو چکم ٹیم کشتائی دا سنجل للا معصوم درخواست کئی کریم نتمی مر گئے شاہ اللہ رضو الجلال حق کشتی دڑی وڑی کرلا تمام دشمنان لالی عبوت پریوتی دے دیو کشتی پا تخت بانی یا پا حق کشتی کیا دڑی شیو آیا لوا کہ دڑی شیو پا تختی بانی راگے کروگا پاتی شیو پا کشتی کی واپس گلولو راگے دا بادشاہ دربار کی ادری دلو بادشاہ تو یو بادشاہ سلامتا ستا یو قسم حرب پا ما باندن چلی گی
لیکن ضرورت یو لار خیمہ ما بپیو مقام باندې ودره غشه بلا راوالی او هغه غشه چې کله پلند باندې کیدی او زما په طرف راغزاری نو आवाज دکې چې د هغه لوی خدای په نوم باندې گزار کوما کله چې دغه غشه په ما باندې ولګي زب پس نگرا پریوزم او زبد دنیا نل آسمان گلنو بادشاہ چې کله دا عمل وکړ د علاقې خلکو ته پته حقیقت معلوم شلو د علاقې د بادشاہ ټول خلک مسلمانان شلو هغه دوران کې د هر چا د خلینو د आवाज پورته شو نارینو زوانانو بوډاګانو زنانو بدایو آواز کولو آمنا برب الغلام آمنا برب الغلام دا تمام خلق علاقے خلق